هن محمد مير مٿان تر نه ڪڏهن هڪڙو سهبو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو. سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن هڪڙو سهجو. ڀلي سر وڃي ته وڃائجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. تڪبير غلامي رسول ۾ موت ڀي قبول هي غلامي رسول ۾ تاجدار ختم نبوت شان محمد مصطفيٰ. مان سچ اهو ٿو چوان قرآن پاڪ آهي ته اسان جو ايمان تڏهن ڪامل ٿيندو جڏهن اسان انهن گستاخن کي ٻجو ڏينداسين. نه ڏيندو نه ڏينداسين ته اسان سڀئي مجرم رهنداسين. مان الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ مون کي به ڪو موقعو ڏئي. الله مون کي به ڪو موقعو ڏئي. سچ پڇو اسان جا سڀ چون ٿا ته بابا قتل ڪورٽ جي هن کان سواء نه. اڙي رسول جي حرمت عزت تي حملو ٿيو اسان ڪورٽ جو به انتظار ڪيون. ڪورٽ وارا سڀاڻي توهان جي ڊاڪٽرن تي ڪهڙو اعتماد آهي توهان جي ججن تي ڪهڙو اعتماد آهي. چوندا سائين هن جي دماغي توازن صحيح نه هو. اڙي ڪمينو اهو ڊاڪٽر جيڪو ماڻهن جو علاج ٿو ڪري انهي جي لاء ٿا چون ته هن جو دماغي توازن صحيح نه هو. پوء اهو دماغي توازن صحيح نه هو ته پوء ڊاڪٽري ڪري سگهي ٿو؟ ڪنهن ٻئي جي هڪ جي ٻئي کي سوئي هڻي ڇڏي يا وم واري سوئي مرد کي هڻي ڇڏي پوء انهيء جي لاء اتي نه اهو ڊاڪٽري ڀلو ڪري پئسا ڀلو ڪمائي پر رسول جي شان ۾ گستاخي ٿو ڪري ته هي ڪڃر چون ٿا ان جو دماغي توازن صحيح نه ڪنهن مؤمن مسلمان جي آڏو اهڙو موقعو اچي وڃي خدارا مرڻو هڪ ڏينهن ضرور آهي جيڪو دنيا ۾ آيو بچندو نه مرندو پر جي رسول جي ڪنهن گستاخ کي جهنم پڄائي ڪري ڦاسيء تي ٽنگيو ته اهو الله وٽ قبول پئجي ويندو. اسان الله کان اهڙا موت گهرون ٿا. همت ڪيو مسلمانو! تمام معاملو خراب آ. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي سڀني مسلمانن کي همت عطا فرمائي. انهن جو انتظار ئي ڪرڻو ناهي. جيڪو رسول جو گستاخ جاتي ملي دٻي ڏيوس. مرڻو آهي پوء ڦاسيء تي مئاسي يا گوليء ۾ مئاسي يا گهر جي بستري تي مئاسي مرنداسي سهي پر خيال رکجو مرو ته رسول جي عزت ۽ حرمت تي پنهنجي جان قربان ڪري مرو. چي منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن هڪڙو سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. پوڙها پڪا ۽ جوان سڀ، ننڍا وڏا ڏيو ڌيان سڀ. پوڙها پڪا ۽ جوان سڀ، ننڍا وڏا ڏيو ڌيان سڀ. سهڻي نبيء جي شان تان، جان ڪجو قربان سڀ. شان رسالت ختم نبوت، ڳائجو محبوب جي عظمت. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن هڪڙو سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. رت جا ڳوڙها ٿا ڳڙن. هيانء ٿا هاڻي. اسان ته سوچيو ئي ڪونه هوسين ته اسان جي زندگيء ۾ اهڙا بدبخت پيدا ٿيندا، اسان ڪنن سان گاريون ٻڌنداسين، اکين سان انهن جون پوسٽيون پڙهنداسين، سوچيو ئي نه هوسين. الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ اسان جي ايمانن جي حفاظت فرمائي. مان ته يار دعائون ٿو گهران ته ڇڙ اهڙي جيئڻ کان الله پنهنجي ايمان سان سلامتيء سان قبر ۾ موڪلي اسان کي اها ڳالهه قبول آ. يا ته گستاخن سان وڙهي ڪري ميدان ڪري قبر ۾ وڃون يا الله کان دعا گهرو ته الله ايمان سان قبر ۾ موڪلي باقي هي جهان نه ڏسون. الله کان دعا آهي ته الله تعاليٰ مؤمنن کي اها غيرت ڏيندو. رت جا ڳوڙها ٿا ڳڙن، هيانء ٿا هاڻي ڏرن، روز گستاخي ٻڌي دل من دل دل اندر ٿا مچ ٻرن، اکين آڏو اچي ٿو انڌيرو، رت سڙي ٿي جلي ٿو جيرو. منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن هڪڙو سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نينهن نبيء سان نڀائجو. ڪنڌ کڻي هلون، شرم کان ڪاڏي وڃون. ڪنڌ کڻي، ڪنڌ کڻي ڪهڙو هلون، شرم کان ڪاڏي وڃون؟ امتي به پاڻ کي سچ ٻڌايو ڪيئن مڃون؟ ڪهڙي منهن سان عربيءَ آڏو، ڪيئن اچبو مدنيءَ آڏو؟ منهنجي هڪڙي ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو، هڪ ڳالهه ٻڌو، سهڻي محمد مير مٿان تر نه ڪڏهن هڪڙو سهجو، ڀلي سر وڃي ته وڃائجو، شير ٿي نبيءَ سان نڀائجو.